सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। छाकाणि जेकॾहिं असां वटि गुल हूंदा त पोइ गुल ई ॾींदासीं, जेकॾहिं गंद हूंदो त गंद ई ॾींदासीं। जीअं उहे चवंदा आहिनि भई हिकिड़ो शहर हो, शहर में पाड़ो हो, त हिकिड़े सेठ जो घर ॿिए पाड़े में हो। उन्ही पंहिंजी जॻह वरी ॿिए पाड़े में वरिती ऐं उते पंहिंजो ॾाढो सुठो घर बणायो। त जेको उनजो पड़ोसी हुयो भित सां भित वारो, उनखे उन साड़ छा कंदो। ڀئي ڪل آيو، ڪل هيس، چاهي جيڪو به آهي، اڄ وري ته اچي ڪري پنهنجو پاڻ کي پاڙي جو چڱو سمجهڻ لڳو آهي. پنهنجو پاڻ کي ايڏي گهر ۾ رهندو آهي، اسان ايڏي شروع کان رهندا آهيون، اسان وٽ ڪجهه به ناهي. تون واسطو نه وجهو، ليڪن اها ساڙ، جلن ان کي ايتري اندر ئي اندر ۾ هوندي. اڻ صاحب تان جو هڪڙي ڏينهن چيائون، يار هي پنهنجو پاڻ کي وري هاڻي آيو آهي، ڪجهه سمجهي ٿو. هن واسطو نه وجهو. چيو گند کڻي ڪري جي در جي ٻاهرو اڇلائي ايندو. سڀ گڏ ٿيا. صبح جو جي در کوليندو گند ڏسندو ۽ اسان کي چوندو. جيئن چوندو اسان کي پاڻهي مزو چکائينداسين، پنهنجو پاڻ سان پاڻهي جهيڙو ڪنداسين، وڙهنداسين. هاڻي سڀني پلاننگ ڪري رکي. پوء صبح جو جيئن ٿيو هن در کوليو ته گند گهر جي ٻاهرون پيو. هن جيئن ڏٺو هي پنهنجي گهر ۾ ويو ۽ گهر ۾ جيڪو هن بنگلو ٺاهيو ان ۾ گل ڦل ڦل فروٽ جا وڃي پوڌا لڳائي ڇڏيا. اهي کڻي ڪري جو در کڙڪايائين وڃي پاڙي وارن جو ته اهي سڀ گڏ ٿي ويا. چي هاڻي آيو آ در کڙڪايو اٿئي. سو هڪڙي کي چيائون، چي بس تون ڇڙو ڇوڪري کي چيائون در کوليس. جيئن در کولين هي توسان ٿورو به ڪجهه ڳالهائي نه، بس تون اشارو ڏجانء، باقي اسان اينداسين، باقي اسان پاڻهي نبرداسين. هاڻي صاحب سنڀريا ويٺا جهيڙي جي لاء، وڙهڻ جي لاء، بس ساڙ ۾، جلن ۾. ۽ هن جيئن در کوليو ٿي، جيئن هن کي پيار سان مليو، ٽيوڪر هٿ ۾، فروٽ گل ڦل هٿ ۾. چيس گهڻو وقت ٿيو مان جيئن آيو آهيان، مان کي ٽائيم نه مليو آهي، سو اڄ چيم توهان سان ملي اچان. جيڪو پاڙي ۾ پڙوسي هو گڏ رهنداسين، هلڻو پاڻ کي گڏ آ. مون چيو نه اسان وڙهندا ويندا آهيون، چيو چڱو ڀلا اچو. هي ٽيوڪرا به گلن جا ۽ فروٽ جا کڻي آيو آ. ته جيئن هي اندر ويو سنڀريا ويٺا. جيئن هن کي ڏٺائون اٿي ڪري مليس، هن چيو مان توهان جي پاڙي ۾ آيو آهيان. انهي ڪري جيڪو آ چيم توهان سان ملي به اچان، پاڻ ۾ ويهون، پاڻ ۾ ڀائرون گڏجي ڪري رهنداسين. هاڻي هڪ ٻئي ڏي تڪين پيا. چي هاڻي جيڪو آهي اسان ته وڙهڻ لاء سنڀريا ويٺا هئاسين، هي ته وڙهڻ ڏاڍيون پيار جون ڳالهيون ڪندو ويندو آهي. هن کي چيو اچ ويهه، ويهائي ڪنهن کي صوفي تي ويهايائون، چانهه پاڻي پيايائون، اڳو هنن به فروٽ وغيره لڳايو، هن جي ڏاڍي آء ڀڳت ڪيائون. جنهن مهل پاڻ ۾ پيار سان ويٺا ڳالهيون ڪيائون، پوء هن گهر وارن کي چيو، چي يار جيڪو هي ٿيو، اسان توکي پتو آ گند اسان اڇلايو آ، اها توکي به خبر آ. توکي اها به خبر آ اسان توتي سڀ سڙندا آهيون، انهي ڪري ڪيوسين به انهي ڪري توسان ويڙهو آ. ۽ تنهنجي لاء اسان کي چڱي سوچ ڪونهي. پر تون گل ۽ فروٽ کڻي ڪري اسان سڀني کي ويهائي ڇڏيو آ، اهو تو ڪيئن ڪيو؟ تو کليو، چي ڇا آهي يار، جيئن مان در کوليو گند پيو. مان به سمجهيم اهو تان اڇلايو آهي جيڪو به آهي. پر پوء منهنجو ان وقت دماغ ڪم ڪيو. ڀئي هاڻي جيڪو به جنهن وٽ سامان هوندو ڏيندو اهو ان کي مان ڇا ڪندم. توهان جي گهر ۾ گند ڪچرو هيو جيڪو به هيو گهر جي ٻاهرو رکي آيا هئي. مان سوچيو جيڪو منهنجو گهر ۾ آهي اهو توهان جي لاء کڻي اچان انهي ڪري مان ڏي گل فروٽ ڦل هيا اهي سڀ کڻي ڪري توهان ڏي آيو آهيان.